إيه، وش خانت الدنيا وهي بس يومين، وعند الله أصغر من جناح البعوضة يوم تحيا بالدين وتموت بالدين. عبد شرى آخرته ودى فروضه، يسبق على أول صفوف المصلين ويمشي بثر سنة ما هو بثر موضة، وعنده دراية في حديث الصحيحين ولا يشتقي في السوق واخر عروضه. شال الابو في عين والام في عين، وهرج ما هو في خير يرفض يخوضه. يحشم الاقصى حشيمه للادنين، ولا اهتمامه للبلاد ونهوضه. يا قوم يلي تقلبون الموازين، ما يظلم الانسان الا غموضه. ما باقي منا على الارض حيين، يا القبر حفرة نار يا شبه روضة. لقامت الساعة ما ندري على وين، وأعمالنا عند الإله معروضة. يا محشرا مع الطغاة الشياطين، يا مارد على محمد وحوضه. قبل الكلام اللي تقولون بعدين، اللي ترك لله شيء يعوضه. إن لم تكن شخصا على الطاعة معين، لا تحيي بدار أهل الإسلام. صح لسانك أبو سعد، صح أبداعك.